वाजा फिक्र को तेन शेर खुदाया फिक्र मौजे न खातिराय कि मन रवा वोदा छी गुशा गुशा है बरबरा मन रवा वोदा छी गुशा उड़े गुश्ती गुशा है बरबरा जन्नार ही दरकारी कुता शेर खुदाया फुरगुजीन चुम्मारे बलाहा गिफ्ती छपती बपुश्त जमीन वाजा हुक्म रब्बुल आलमीन थकता मारे जबीन इस्तुखाना जंद जुल्मी रब्तगी अरवाहुगीन वाजा परगलो शादान बियत की शेर गुशा है बरबरा अस्तई मुल्को दहाता वाजा मनगीर को तगी मारे बला तो बुरो सैली बेकानी हजदहा आबद वफा जाहिन नहिंगा बुरतगा दुरुस्ता नदा खापरा मन यकीन आहु गोश्ता गलिया गोश वाजा शाह बरबरा में शिकार वाजा गोश्ता गलिया गोश शिकार वाजा गोश्ताक अलिया वो शाह बरबर उशी दुई सवाला वत कबूल लानी सहीमी का दिल गुश बदार के मन मदीना हस्तिन यक बलाही नामियन अली जुल्बगार कीनगी तार मन गुशेरा यादगार या पाला तो बुरो इशी सरे बुर या बता अजीली यार हजरता गोश्तक ओ शाह बरबर नी मकान ज्यादी गुशी बस से तरह हमा दुएनान नी मकान तो कीलो काल आज चदो देवा नबी पूरा तई समी सवाल गुश्ती मन अलियाम हर चीज का हाजिर दर ख्याल जाम बेजा जान बलूच मन अलियाम हाजिर ओहो दारे दर ख्याल मन अलियाम तो हर चीज का हाजिर जाम सेंजाम दारे दर ख्याल और दाऊदी राजा गुरुवती यारा निश्तगात وشمر قول هو الله ياد كان اسبيش احد در جبين وانا روز شب الله الصمد يوكو تنها وتن نيداري ولد حرق كل مالك كل نيكو بعد بركسي واسطا يا حاجي جان مش ني الرحمن اسد محشر روچا فادك مهلوك از لحاد مصطفى درين بر همه روش به مدد या पालावा सुरुत माशाल्लाह محشر روچان فادك مهلوك از لحاد مصطفى درين بر همه ومدد حالك محشرة مدك مهلو مستحالي وجه قلوتي يارا نشتغل شهد واشتلا قن أبو بكر وعمر عثمان يلا آغهين شيرين علي شيرين عادلا هما مجلس آراستا كل عصف هاوند كاملا واشتاق عليا قم مصطفى يصلي شي واشتا وجه واشتا يا محمد موكل لك مروچي من روان سيلي چه مروان
بیت من هستیم به شکارانی خاطرا چو جوابی داتا خاتمیین پیغمبرا گوشتی یا علی ای سیو کند و کوچگان موکل ترا بل مغرب پهناتا مرو سید کو مغرب پهناتا مرو سید کو ظاهرا که من مشکلی گندا پرته ایش تاجداری سرا جاهی وارتا شیرا حکمت تو دلانی آها دلدلی لوٹے پمزان ٹاپے سمرائی دلدلی لوٹے پمزان ٹاپے سمرائی کندو کچھ کی گفتا آهم ایبالا واجه گوشتی هیچ شکار سوج نبی والله دور برا من دلان حیرانت گو موجین خاطرا که بے شکارا من چون روان پانک پیغمبرا دلدلی دیم داتا بسوه مغربا چاک حیدر چارمی کنده جانبت که یک دوه آسی کتک شروع کافرا واجه شروع بھی پہلے بار شومی کافرا شر بچاری با حکمت شاہیں کافرا 500,000 ورنہ ہیں کو 500,000 گودی خوشتران اتکا گو دب کبتا نرہو کی خرم خوشترانی باری جتن کرتن یک برا یا مردم یک کچھ یک نوشکن رام پہلوان تی سرور ہے هری کردگو پادمال یاد کتا یہ گروه کوه کافی نزدیک کتا یہ جمله ہی وار تونی دستا چو پر ریشان موشی وقتی که کندگان لگی تو چو زیر موجان موشی والاری سایه آدم کشید یہ نیشان حجاب توش آسیابی دھان موشی واجه پونزی گردابی دیرگونی چم چشی چمی سهرم توش نارن آتشی این ناکونی بلا چو کمیر ملک کشی نی واجه چکی ترین تو حضرت علی بدی وشتی بیا که بیایات منی خوب و آدمی وشتی پر منی بیما مبی هیچ اندو و گمی کافر وجه گوشت وشی لاپ منی سیره یہ جان منی مثل آہنی تو بیا من ایک سوچی بده شاد دل جمی منوتی گوشایش کتب چی واجه سال چارمی مکہ شارع ہست بلاہی نامنی علی بی گناہاں من وارثان و جگ بلی کیا نگه دار اڑکش من تری نرشی رد باری چیئیں بکادا چیئیں بکادو کالبا چیئیں پر رنگا چیئیں پر پوشاک بدا حضرتی شیرہ پدا داتگت ملعون جواب اڑے داتگت ملعون جواب گوشی ہنچو پکادو کالبا ہنچو پر رنگ و پوشاک بدا بلے من حسد دین ہے اس تو جبا اڑے گوشتا ملعون ای حبار پر تو شر نہیں بلو چوک تو گفتار کنے منزانو شتو در نہیں تو علی شیرہ کب تک من دام چمگا واده ہیں کچھ ہچوک گورد تکانا مثل عزم گیندے واجب ارچی حضرت شیرہ داتگت ملون جواب کشے اوڑے گری تو پروتی زنڈی ہمیں گوردیاں مچار خوشتری جونے من نے شومی نہ بکار من علی دلدل زینانی سوار منی پنجگو بازوان تیزین زلپکار چوٹے میں تریک شما باز کشتگا چندے چوٹے میں تری من کشتگا ارے چندے چند سار چوٹے میں سلے من کشتگا چندے چند سار من علی وانی دلدلے زینا نسوار جمن پنج
بکار چوتم سلیم شما باز کشتگان چند سنجا واجه ساحت گواندین بیتگان نروک بیتوار سوتگان درچ کو بیتگان کوه دردو ببار واجه ساحت گواندین بیتگان نروک بیتوار ये सोच का गांधराज को बितगानी वजह बितगान को गर्दो गुबार جان नी दस्ती शहा उर्तगो गिफ्तगी नरशेर कमार छिस्ती को बुरजात नरोते बालाए सार جان پیدا جان بلوچ وجا پروتی زورا پس زمین داتا خطار یرشوتا علی افسوس انگشتی کندام بی قدری وجا ناره درکاری کتاک علی شیرا پر هزار جان نگفتگی ملعون کمار ی برتگی واجه تا بالای سر واجه وقتی که برتگیش بالای سر قهر ظلماتی په زمین داتا خطر ایر شتک کاپر هنچوک مه بخاک تر کاپرا هیچی پشنکا بعد ریشو سر وقتی که کشتگی شمشیر و جتی چپی دگر در جهنم داخل کتی از نار سکر وجدل و شادان تر تا شیر پردلین و تعظیمی کتا شاه مسلمین وجه گوشتگ رسولا یا علی که من گوتو گونتان من تایی راستیم پنجگو باز کو زورتان تو تهنکان نیت وجه کش من دعا و تو گونه بیشک من تایی راستی پنجگو باز کو زورتان علی آگوش گوشی نه که من حلقا بیتا یا نه ملک مردمان سردار جوانو وجه گوشتی سردار دو عالمه گوشی یا علی گستاخی مکن هر وقت چنان گستاخی مکن هر وقت چنان قاسم ارزن پیش لامکان و محشر روچا در سلامت بشه زمان واجه معاشر روچا در سلامت به شاهی زمان و برکت برکت در نبی آخر زمان همیشه باشه باشه باشه